زرمبش۔ مروچی شنبے، جنوری ءِ 4 و عیسائی سال 2020 انت۔ اے ریڈیو زرمبش بلوچی ءِ توار انت۔ بلوچستان و چہ جہان ءِ دگہ تک و پہناتاں گچین کرتگیں ہالانی پجیگا شمارا دروت گوشاں۔ رودرتکی بلوچستان ءِ بنجاہی شہر شال ءَ بلوچ طلبہ ایجوکیشنل الائنس ءِ نیمگا وہاب، پیروز و دگہ بلوچ نودربرانی چہ پاکستانی لشکریانی دستا آوار جنگ و بیگواہی ءِ بگیریا آواز چست کنگ و زہرشانی کنگ بیتگ۔ تعلیم دو، تعلیم دو، تعلیم دو، تعلیم دو، تعلیم دو، ظلم کے حساب دے۔ شال پریس کلب ءِ دیما مردمی اگبالانی پانکجن جلیلہ حیدر، بی ایس او ءِ سروک صمد بلوچ، بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی ءِ ڈاکٹر صبیحہ بلوچ، پشتون سیاسی کارکن قاری نعیم اللہ و آغا زبیر شاہ ءَ تران کرتگ۔ مردمی اگبالانی نامی پانکجن جلیلہ حیدر ءَ گوشتگ، وہدے کہ بلوچ و پشتون نودربر وتی سیاسی اگبالانی گپ ءَ جننت، آ بیگواہ کنگ بینت۔ ادا ما گندگائیں کہ تاکانی سرا نبشتگ، زندانیانی تہا زندانیگاں آزار دئیگ بند کنگ بہ بیت۔ اے یک انچیں آزار دئیوکیں مہترندے کہ ادا ہرچ کس آزار ءِ آماچ انت۔ اے کہ ورنا بیگواہ کنگ بئیگا انت، اے ہم آزار دئیگ ءِ درورے۔ اے وڑا ما گندگائیں کہ مہترند ءِ جند ءِ دیدانک یک آزار دہیں دیدانکے۔ پاکستان ءِ ڈیہی راہبند ہمے گوشنت کہ اگاں ملامی یے دزگیر کنگ بیت، اے المی انت کہ 24 ادار ءِ تہا آئی ءِ ڈس و نشان و زندانی بئیگ ءِ درگتا آئی ءِ کہول سرپد کنگ بہ بیت۔ داں وہدے پہ زور بیگواہ کنگ ماں ڈیہی راہبنداں میارے منگ مہ بیت، اے کار ءِ کنوک وتی دستا نہ دارنت۔ ہژدمی ترمیم ءِ ردا اے استانی سرکار ءِ ذمہ واری انت کہ آ اے درگتا راہبند جوڑ بہ کنت، پمشکا ما سرکار ءَ و سرکار ءِ بگیر ءَ پارلیمان ءَ نشتگیں بلوچ و پشتون جاگیراں دستبندی کنیں کہ آ پہ بیگواہیں مردماں راہبندے بیارنت۔ اگاں کسے یکے ءَ بیگواہ کنت، آ ڈنڈ ہم دئیگ بہ بیت و مہترہند آئی ءِ بیتگیں تاواناں ہم پر بہ کنت۔ بلوچ نودربر گل بزاں بی ایس او ءِ راہشون صمد بلوچ ءَ اے درگت ءَ گپ جنان ءَ گوشتگ، بلوچ نودربرانی بیگواہی ءِ پژدر ہمیش انت کہ پہ بلوچ نودربراں وانگ ءِ دروازگ بند کنگ بہ بینت۔ آئی ءَ رسانکدر ءِ سرا ہم گوں ترندی ءَ ایراد گپتگ کہ رسانکدر ءِ جاگیر مئے زہرشانی ءِ تامراں وَ جوڑ کننت، بلے ہالاں ماں رسانکدر ءَ شنگ نہ کننت۔ چوشیں احوالکار گہتر انت کہ مئے تامراں مہ گرنت۔ بلوچستان دانشجاہ ءَ مئے گوارانی سرا گپے اتکگ ات، آ وہدی ہم اے رسانکدر چپ بیتگ و مروچی کہ مئے برات آوار جنگ و بیگواہ کنگ بئیگا انت ہم رسانکدر ہچ نہ گوشیت۔ آئی ءَ گوشتگ کہ اگاں واکداراں وتی آمیدگس ءِ سرا ستک نہ کنت، اے آمیدگساں بند بہ کننت۔ اے پولیس کہ ادا اوشتاتگ انت، اشاں ہم چہ کار ءَ بہ کشنت، پرچا کہ ملام کنگ و میارباراں ڈنڈ دئیگ ءِ کار واکداراں وتی جند ءِ دستا زرتگ۔ بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی ءِ راہشون ڈاکٹر صبیحہ بلوچ ءَ گوشتگ کہ پاکستانی بندوبست ءَ آوار جنی و بیگواہ کنگ نادراہی یے جوڑ بیان انت۔ پشتون، بلوچ، سندھ و چہ پنجاب ءَ ہم مردم بیگواہ بئیگا انت۔ بیگواہ بئیگ ہما ترس انت کہ مارا چہ وانگ ءَ دور دارگا انت۔ مروچی کسے کہ چہ وتی لوگ ءَ درکپیت، آئی ءَ ہمے ترس ہم ہمراہ انت کہ چش مہ بیت آ بیگواہ کنگ بہ بیت۔ اے ترس ءِ بگیری ءَ توار چست کنگ مئے اگبال انت، بلے اگاں ما ایشی ءِ بگیری ءَ ہم توار چست کنیں، ما بیگواہ کنگ بئیں۔ اے درچ کدی آسر بیت؟ آئی ءِ گوشگ ات، مردم گوشنت اوٹ ءَ منگا بدیت، من گوشاں وتی راہبند ءَ منگا بدیت و ہمے راہبندانی بنیاد ءَ کسے کارے ہراب کنت، آئی ءَ دزگیر بکن و ڈنڈ بدیت۔ اے رنگ ءَ بیگواہ کنگ کہ چک نزاننت مئے پت کجا انت، مات نزاننت چک کجا انت، جنین نزانت مئے لوگ واجہ کجا انت، بیگواہیں مردمانی جنین اے ہم نزاننت کہ آ جنوزام بیتگ انت یا آیانی لوگ واجہ دنیگت ہست انت۔ اگاں اے جاور ءَ ما دگانی سرا آیگ ءَ ایں، مئے اے کار سرکار ءِ سرا مئے اوست ءِ درانگازی ءَ کنت۔ چہ ہما روچا کہ ما دگانی سرا آیگا یلہ بکنیں، ہما روچا نہ تو مارا داشت کنے، نہ دگرے داشت کنت۔ ما راہبندانی منوکیں، راہبندا منگا دئیں، پمشکا ما دگانی سرا آیگا ایں۔ چہ ہما روچا کہ ما چہ زہرشانی ءِ اگبالا زبہر کنگ ببیں، چہ ہما روچا کہ راہبندانی سرا مئے اوست بپرشیت، آ روچا نہ ما گوں تو ماسیت کنیں و نہ کہ تو گوں ما گلگ بکن۔ اگاں ما تئی راہبندا منگا دئیگ و دگانی سرا آیگا ایں، گڑا تو ہم وتی راہبندا منگا بدے۔ آئی ءَ لوٹ کرتگ کہ درسیں بیگواہیں مردم دیم ءَ آرگ بہ بنت۔ ہما ترامگیج کہ مردماں بیگواہ کنگ ءَ انت، مردمانی اوست ءَ پروشگ ءَ انت، آ اے کار ءَ یلو بہ کن انت ءُ راہبندانی انان ءَ بہ دار انت۔ آغا زبیر شاہ ءَ گوشتگ کہ ما یک انچیں چاگردے ءَ زندگی کنگ ءَ ایں کہ ادا نہ ایوک ءَ بلوچ ءُ پشتون چیردست کنگ بیتگ انت، بلکیں مارا انچیں چمی ءَ چارگ بیت کہ گوشئے زاناں ما آیانی چیریگ ایں۔ ادا نودربراں وانگ ءِ اگبال دئیگ مزنیں گپ۔ بنجاہی پتر ءِ باسک وہاب بلوچ مردمانی دیما دینا داسی آوار جنگ بیتگ ءُ جہان سرپد ایں کہ آوار جنی کئے کنگ ءَ انت۔ سرجمیں جہان زانت کہ نودربر ءَ کئے بیگواہ کنگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ، ما و ہمے جست کنگ ءَ ایں کہ مئے میار چی انت؟ زاناں اے ڈیھ ءِ بنجاہی بندوبست ءِ ما بار نہ ایں؟ ما کوکار کنگ ءَ ایں کہ بلوچ ءُ پشتون ہمے ڈیھ ءِ بندوبست ءَ ہمگرنچ انت، بلے اے مہترہند ءِ واہند ءُ واکدار مارا اے بندوبست ءِ بار سرپد نہ بینت۔ وہدے کہ ما پشتون ءُ بلوچ نودربر دانشجاہ ءَ پہ وانگ ءَ سرگریں، مات ءُ پت مارا جست نہ کننت کہ مئے دانشجاہ ءِ جاور چون انت، بلکیں اے جست کننت کہ لوگ ءَ واتر بئے یا ناں۔ آیانی دل ءَ ترسے نشتگ کہ ما بیگواہ بئیں یا کشگ بئیں۔ آئی ءَ ماں کاسگ چٹیں پارلیمان ءَ نشتگیں جاگیرانی نام گران ءَ گوشتگ، پارلیمان ءَ نشتگیں نام ءِ جاگیر ءُ کاسگ چٹیں سرکار اے گپ ءَ شر بہ لک انت کہ اے نودربر گار ءُ بیگواہ کنگ بئیگ ءَ انت، ہم ہمایانی چک انت۔ اگاں مروچی اشاں پہ وتی واجہ کارانی گوشگ ءَ دپ بستگ ءُ نشتگ انت، باندا روچے کئیت کہ اشانی جند ءِ زاگ ہم چست کنگ ءُ بیگواہ کنگ بینت۔ چہ ایشی ءَ پیش کہ پہ شما ہمے باریگ بئیت، پہ وہاب، پیروز ءُ دگہ بیگواہیں نودربراں توار چست بکن ات۔ آغا زبیر شاہ ءَ گوشتگ کہ عالمگیر وزیر ءَ گوشتانک داتگ، بلے آ ای ٹی سی ءِ ملاماں دزگیر کنگ بیتگ۔ شیراز مومند کہ شیواریں نودربرے، آ سائبر کرائم ءِ نام ءِ سرا گرگ ءُ داں روچ ءِ مروچی زندانی کنگ بیتگ۔ مارا ہمے گمان بیت کہ اے مردماں چہ پشتون ءُ بلوچانی وانگ، سنچ ءُ بودشت ءَ ترسیت۔ اے ترس انت کہ اگاں بلوچ ءُ پشتون وانندگ بہ بینت، اشانی وانگی کتابانی تہ ءَ دروگ پاشک بینت۔ زانگ بہ بیت کہ بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی ءِ دو راہشون، کمیٹی ءِ گوستگیں کمک کماش پیروز بلوچ گوں وتی جمیل نامیں سیادی ءِ ہمراہی ءَ چہ کلات ءَ پاکستانی لشکریاں چست کرتگ ءُ بیگواہ کرتگ۔ ہمے پیم بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی ءِ بنجاہی پتر ءِ باسک وہاب بلوچ چہ بلوچ میتگ گوادر ءَ آوار جنگ بیتگ۔ بلنگور ءِ میتگ مچی ءَ پاکستانی لشکر ءَ بیڑ برتگ، جنین ءُ چک لٹ شاپ کرتگ انت ءُ مام جان ءِ ساکم جاہمنند مچی آوار جتگ ءُ برتگ۔ ہمے میان ءَ لشکریاں بلنگور سورک بازار ءَ ہم بیڑ برتگ ءُ چہ اودا عاشق ءِ نور محمد جاہمنند سورک آوار جتگ ءُ برتگ۔ دوئیں آوار جتگیں مردم بے ڈسیں زندان ءَ برگ ءُ بیگواہ کنگ بیتگ انت۔ آجوئی لوٹوکیں راہشون اختر ندیم ءَ وتی درشانی ءَ گوشتگ کہ یک ٹی وی مراگشی ءَ چہ نزانگ یا رد کپگ ءَ واجہ طارق فتح ءَ زگری مذہب چہ افریقہ ءَ آورتگیں مذہب لیکتگ ءُ گوشتگ کہ اے مذہب ءِ منوگر ہم چہ افریقہ ءَ آتکگ انت۔ اختر ندیم ءِ ردا طارق فتح ءَ زگری چہ اسلام ءَ ہم کشتگ انت۔ آئی ءَ گوشتگ، آ مراگش ءِ بنگپ زگری نہ ات، بلے طارق فتح ءَ یک جستی ءِ پسو ءَ پہ زگریاں ہمے گپ گوشتگ انت، چوشکہ نام گپت بلوچ راج ءِ دوزواہ ءُ ہمدرد انت، پمشکا پہ باز مردماں اے گپ اجکہ کنوکیں گپے ات کہ طارق رنگیں رژنا پگر ءُ زانتکاریں مردمے چو زگریانی گوستانک یا گوں اسلام ءَ آیانی سیادی ءِ درگت ءَ رد منیانی آماچ انت۔ چہ اے گپاں گوں اسلام ءِ اے پر ارزشیں مذہب ءَ بندوکیں لکاں مردمانی دل رنج بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ زگری مسلمان انت ءُ پاکستانی مہترہند ءِ مدام ہمے کوشست بیتگ کہ زگریاں چہ اسلام ءَ در شون بہ دنت، داں بلوچ راج مذہب ءِ بنیاد ءَ گوں یک دومی ءَ بہ پیڑائیت۔ بلے بلوچ راج ءِ مذہبی رواداری ءُ سیکولر پجار ءَ پاکستان ءِ اے رنگیں کلپیں کارپدانی دیم گپتگ۔ نی چہ طارق فتح رنگیں رژنا پکریں دانشمندانی دپ ءَ زگریانی درگت ءَ بدیں گپ چہ باور ءَ گیشتر ناروا انت۔ من سرپد بیاں کہ آئی ءَ پہ بدنیتی یا گوں سنچ ءُ سما اے کار نہ کرتگ، بلکیں اے مذہب ءِ درگت ءَ آئی ءَ جوانی ءَ سرپدی نیست یا پاکستانی ملائی ءِ نبشتانکے ونتگ ءُ چہ آئی ءِ سان ءَ چوشیں گپے جتگ۔ درشان ءِ گڈی ءَ آئی ءَ گوشتگ، من اوست بنداں کہ طارق فتح وتی گپاں پد زیریت یا اشاں راست کنت۔ بلوچ اسٹوڈنٹ کونسل ملتان ءِ باسک حسنین امان بنگلزئی ءَ ماں وتی درشانی ءَ گوشتگ، بہاؤالدین زکریا دانشجاہ ملتان ءَ پیپلز اسٹوڈنٹس فیڈریشن ءِ باسک لہتے وہد انت کہ دانشجاہ ءِ بلوچ ءُ پشتون نودربرانی سرا گوں سلاہاں زوراکی کنگا انت۔ مروچی پشتون اسٹوڈنٹ کونسل ءِ کارگشاد ءُ بلوچ اسٹوڈنٹ کونسل ءِ کماش ءِ سرا پہ کشگ ءِ نیمون ءَ ارش بیتگ کہ ما ایشی ءَ ایر جنیں، بلے چہ ایشی ءَ گیشتر ایر جنگ کرزیں کرد ءُ کار دانشجاہ ءِ ترامکارانی پشتون ءُ بلوچ دشمنیں شون دات انت۔ آئی ءَ گوشتگ، مروچی ہم کونسلاں گوشگ بیتگ کہ دوئیں کونسل ءِ نودربر لٹ بزیر انت ءُ وتی بیر ءَ بگر انت۔ بزاں دانشجاہ ءَ پشتون ءُ بلوچ نودربرانی سرا کلت کشگ ءُ آیاں جنگ دانشگاہ ءِ تہا ہچ رنگیں راہبندانی لپاشگ نہ انت ءُ ترامکار آئی ءِ بگیری ءَ ہچ نہ کنت، بلے وہدے اگاں کونسل سکین دئیگ ءُ جنگ ءِ نیمگ ءَ تیلانک دئیگ بوت انت، گڑا آیانی بگیر ءَ سرمتابی ءِ ایف آئی آر نبشتہ کنائینگ بیت ءُ گوں شریں نمبراں چکاساں سوبمند بئیگ ءَ پد ہم دور دئیگ بئینت، انچوش کہ گوستگیں لہتے سال انت بئیگا انت۔ بلوچستان ءِ کاسگ چٹیں سروزیر جام کمال ہان ءَ گوشتگ کہ ایمنی ءِ جاورانی دیم ءِ ڈاہانی تہا کمی اتکگ ءُ بلوچستان ءَ بے تاہیری ءِ واکداریں توان بے سوب بیتگ انت۔ آئی ءِ گوشگ ءِ رد ءَ پاسداریں نیرو ءُ بلوچستان ءِ مردماں ملک دژمنیں توانانی پرزوریں رنگے ءَ دیمپانی کرتگ ءُ بے کساس دیمونی داتگ، پمشکا میان استمانی گوازیگرانی زور ءِ ہلاس کنگ ءَ کمک رستگ۔ بلوچستان ءِ نیزگاری ءِ مارشتانی مستریں انگیز گزرانکی ترامکاری ءِ نہ بئیگ انت ءُ پہ ہنکینانی دیمروی ءَ مڈیانی ناامیدیں بار ہم اے رد ءَ گون انت۔ اے گپ ءُ تران آئی ءَ ماں نیشنل سیکورٹی ءِ نام ءَ برجم داشتگیں مراگشے ءَ تران کنان ءَ گوشتگ انت۔ اے مراگش ءَ پاکستانی لشکریانی کماندار ءُ پرماندہاں ہم بہر زرتگ۔ سدرن کمانڈر لیفٹیننٹ جنرل وسیم اشرف ءُ جی او سی 41 ڈویژن ہم اے مراگش ءَ گون بیتگ انت۔ آئی ءَ ملام بستگ کہ گوستگیں سرکاراں تیوک ءَ ہما ہنکین ساٹتگ انت کہ اودا مردمی جاگیرانی سرکاری کارانی تہا گیشتر وس ءُ واک بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ آ شہرداری راہبندانک ءِ مزنیں پلہ مرزے۔ شہرداریانی مہرکم کنگ ءَ لوکل گورنمنٹ ایکٹ ءِ تہا گہتری آرگ بیتگ، وہدے کہ بلوچستان ءِ فنانس کمیشن ءِ کمک ءَ سنگانی بار کنگ ءِ وڑ ءُ پیم گہتر کنگ بئینت۔ جام کمال ءِ گوشگ ات، 2013 ءَ بگر داں 2018 سی پیک ءِ شئورانی منگ ءِ باریگ ات، بلے چہ بدبہتی ءَ گوستگیں بلوچستان سرکار ءَ پہ چاگردی تک ءِ دیمروی ءَ چہ سی پیک ءَ ہچ رنگیں سیت چست کرت نہ کرتگ۔ آئی ءَ ریکو ڈک ءِ سرا نیشنل پارٹی ءِ گوستگیں سرکار ءِ شئور ہم ایر جتگ ءُ گوشتگ کہ بلوچستان ءَ ریکو ڈک ءِ سرا زرتگیں باہندی شئور ءِ پدا 6 ارب ڈالر تاوان ءِ دیمپانی انت۔ آئی ءَ گوشتگ، مئے گورا باز ریکو ڈک است، چہ ابرمی مڈیاں سرریچ بئیگ ءَ ابید ہم مئے کٹ چہ 10 ءَ بگر 15 ارب روپیہ ءَ گیشتر نہ انت، پمشکا بلوچستان دنیگت پدمنتگ انت۔ استمانی مہترہند اوگانستان ءَ ماں وتی جارینکی ءَ گوشتگ کہ مئے اوست ہمیش انت ایران ءُ امریکہ وتی میان ءِ نسیلیاں گر ءُ دار کننت ءُ پیش اتکگیں جیڑہ ءَ گوں گپ ءُ تران گیشیننت۔ جارینک ءَ گیش کنگ بیتگ کہ اوگانستان ءِ مہتر ءَ اے درگت ءَ گوں ہم سنتیں پرگنگ امریکہ ءِ دری کارانی وزیر مائیک پومپیو ءَ ماں ٹیلیپون ءَ کڈن کرتگ کہ گوں ہم سنتیں پرگنگ ءَ بیتگیں ایمنی پت نامک ءِ ردا ہچ وڑیں جاورانی تہا ہچ ڈیھ ءِ بگیری ءَ اوگانستان ءِ سرڈگار کار بندگ نہ بیت۔ وہدے کہ دومی نیمگ ءَ اوگانستان ءِ سرترامکار عبداللہ عبداللہ ءَ وتی پیس بک ءِ تاک ءَ نبشتگ کہ چہ سردار سلیمانی ءُ آئی ءِ ہمراہانی بیرانی ءَ بژنیگ آں ءُ پہ سلیمانی، ایرانی سرکار ءُ مردماں دلپدردی درشان کناں۔ عبداللہ عبداللہ ءَ نبشتگ کہ ایران مدام اوگانستان ءِ کش ءَ اوشتاتگ ءُ اوگانستان ءِ پلہ مرزی کرتگ ءُ امریکہ ہم اوگانستان ءِ تبریتی ہم سنت انت کہ گوستگیں دو دہک ءَ گوں دہشت گرداں جنگ، جاورانی گوم کنگ، سرکار ءِ برجاہی ءُ اوگانستان ءِ پدساچی ءِ کارانی تہا کمک بیتگ۔ عبداللہ عبداللہ ءَ نبشتگ، اوگانستان چہ دہشت گردی ءُ نسیلیانی دیمونی دئیوکی ءِ بستار ءَ دمگی ءُ میان استمانی راوتانی تہا نسیلیانی گر ءُ دار ءِ لوٹوک انت ءُ امیت کشیت کہ گوستگیں روچاں پیش اتکگیں ویل ءِ مئے ڈیھ ءِ دوست ءُ ہم سنتانی ہمکاری ءِ سرا ماں اوگانستان ءَ ہچ رنگیں کشانکی ئیں سانے نہ کپیت۔ دومی نیمگ ءَ اوگانستان ءِ پیشیگیں مہتر حامد کرزئی ءَ ایرانی آشوبپانکیں سپاہ قدس نیرو ءِ سپاہ بد قاسم سلیمانی ءِ کوش ایر جتگ۔ چہ اوگانستان ءِ پیشیگیں مہتر ءِ کارگس ءَ آدینگ ءِ روچ 3 جنوری ءَ جارینکے شنگ کنگ بیتگ۔ ماں اے جارینک ءَ ہم سنتیں پرگنگ امریکہ ءِ اے گامگیج میان استمانی راہبند، سیلگ ءُ ہمدستی ءُ دمگ ءِ جاورانی تاہیر ءِ چپ لیکتگ۔ حامد کرزئی ءَ گوں ایرانی سرکار ءُ راج ءَ ہمدردی ءِ ردا قاسم سلیمانی پرمڑاہیں کارستے لیکتگ ءُ گوشتگ کہ آ ماں اوگانستان ءِ سیل ءُ تاہیر ءِ لوٹوک بیتگ۔ شما چہ ریڈیو زرمبش بلوچی ءِ تندجاہ ءَ اے ہالاں ونت ءُ گوشداشت ہم کن ات۔ مئے تندجاہ ءِ ڈس انت zrumbesh.com۔